این سوخته. اونم دومش. اونی که آره. الو آقا şeyə yollayıb bax Abbasa yolladı muxtəsatı. Abbas ki yanında vardı ona yolladı. این تصاویر توسط پهپادهای جمعیت هلال احمر که جزء داوطلبین ما هستن تهیه شده و الان دارین اینجا شما میبینید که متاسفانه با این سوخته. اونم دومش. اونی که آره. الو آقا şeyə yollayıb bax Abbasa yolladı muxtəsatı. Abbas ki yanında vardı ona yolladı. این تصاویر توسط پهپادهای جمعیت هلال احمر که جزء داوطلبین ما هستن تهیه شده و الان دارین اینجا شما میبینید که متاسفانه